하나 걸어가기도 못 해요. 일단 벚꽃이 오면 아예 라이브 내가 내려 내려가 하려니 라이브 라이브 같은 게 뭐라 그러나 나올거야
देखिए
سنیے نا سر پہ ہاتھ رکھ کے وہ ادھر دیکھیے آپ فوٹو کھینچنے دیکھیے ادھر دیکھیے ادھر دیکھیے ادھر دیکھیے ادھر دیکھیے گا دیکھیے ادھر ادھر دیکھیے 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 ادھر ادھر دیکھیے ہاں دیکھیے ستائیے ستائیے دیکھیے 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 نا بیٹھ کے لیجیے بھیا ادھر دیکھیے بھیا تو دیکھیے نا دیکھیے بھیا میڈم جی ادھر دیکھیے رکھے رہیے گا پکڑے رہیے گا آپ دیکھیے دیکھیے بس وہ بھیا اٹھ کے تھوڑا گھما لیجیے چاروں طرف جلدی اٹھے دیکھیے پکڑے رہیے گا گھوم پھینکے نا گھوم پھینکو نا گھوم پھینکو گھوم سے نکالو نا نچا بہ تارا
ترجمة
देखिएगा इधर देखिए यार देखिए इधर देखिए देखिए इधर इधर देखिए इधर देखिए मेरे बाप इधर देखिए देखिए ফটো নেই ভেলা তুই শুনো না এটা সফির বাইকে সফির এইখানে কি তোমার